شراب گژھان یہ قیامت کیو نشانیو مز ات شرابس علماء دپن یہ ام الخبائث عثمان رضی اللہ عنہ تو اس ام الخبائث سمجھا یعنی پرت برائی ہز موج چھ کیا شراب پتہ تم اخ واقعہ کران بیان حضرت عثمان غنی ساری پڑی رضی اللہ تعالیٰ تم سے اخ واقعہ کران بیان دپن شراب کیا چھ تمام برائین ہز موج واقعہ چھ دپن گزشت زمانس مز اخ عبادت گزار شخص یہ سٹھا خوبصورت ات شہرس مز اخ خاتون یہ اس ہمیش یچن پن ضرورت امس عبادت گزارس نش پور مگر ناجائز طریقس مز ام کر وارہ لٹ کوشش مگر یہ عبادت گزار آو دے امس راس اک دو بلو امی گواہی کی بہانک پن گھر دپنے سے مش گواہی چین ضرورت سون گھرے مولی صاحب ہمیش آسان سد ساد ان لورے پہ سرپ تار آن سہد ام شریف آن شریف ہن نفس طبیعت مولی صاحب سری الحمد للہ شریف آن ام تور امس لورے پہ سرپ دس ہے مش گواہی چین ضرورت سون تام آو سد ساد مولی صاحب یہ ووت تو گو یہ گھر یل یہ گھر ووت عثمان رضی اللہ عنہ فرماون یہ خاتون وز تھود ام کر دار درواز بند دپنس ٹھی ترے آپشن گوڈنک آپشن مے پلنگس پہ بچہ تھومت سیت یا یہ قتل کر دویم آپشن یا مے ست اللہ بچن بدکاری کر تریم آپشن گلاسس من شراب تھوت یہ شراب گلاس چھو اگر نسا ٹھیمو تریو کامیو من کم کر بمے کرکہ بہ ثنت سرسے شہرس من بدنام یہ عبادت گزار گو زبردست پریشان یہ پیو سونچس من آخر کار سونچ ام دب اگر بہ یہ بچہ کران قتل رب چھ ونن قتل انسان کرن چھ زن تہ پور انسانیت کس قتلس مترادف یم اخ نفر کور قتل فکانما قتل الناس تم کر سر انسانیت قتل دبن قتل چھ بوڑ گنا بہ ہیکنہ یہ کرت ام پتہ چھ رب ونن بدکاری متعلق ولا تقربوا الزنا انه كان فاحشه وساء رب چھ دپن زنا حض گزیو نو قریب یہ کیا گو زنا حض گزیو نو قریب یعنی تم وسائل کرزیو نو اختیار کی یم تو زنا حض قریب ات من چھ موبائل تہ یوان ات من چھ واٹس اپ تہ یوان ات من چھ فیس بک تہ یوان ات من چھ میسنجر یوان ات من چھ میل یوان اور یور کرن چیٹ کرن وغیرہ پرت کا سو وسیل یس تہ کوتن واتنایو زنا حض تام سو وسیل کیا چھ ان وسیلت الحرام حرام پرت کا سو وسیل اس تو بڑس حرامس تام واتنائے سو وسیل تو سو حرام گو اگر تھی موبائل فون بدکاری تام واتنائے یہ حرام اگر یوٹیوب وچھن تھی بدکاری تام واتنائے یہ حرام اگر فیس بک چلاون واٹس اپ چلاون تھی بدکاری تام واتنائے یہ وسیل بڑس حرامس تام واتن یہ حرام یہ حرام ات صورت مز رب ون ولا تقرب الزنا زنا حس قریب گزیو نا انه كان فاحشه یہ بے شک فاحش کم بے حیائی ہز کم ات قریب گزیو نا ام دب اگر بہ بدکاری کر یہ گناہ عظیم قتل کرن تو گناہ عظیم بہ ہیکن بدکاری تہ کرت امس باسو یمو تریو گناہ مز لکٹ گناہ شراب گلاس چھن دپن یہ تیوت بوڑ گناہ گناہ یہ تہ مگر ہمو دویو گناہ مقابل یہ گناہ لکٹ ام تول تو چون کیا شراب گلاس ام پت روایت مز یل شراب گلاس چو ام کور آخی بچ تہ قتل بی کرن امس خاتون سی بدکاری تہ یمی جمعہ واقعہ باوس جمعہ دو جمعہ پڑھ تھوڑا اسلام آباد ساوس اس پھاقے جمعہ پہ درمت اسلام آباد ساوس بہ اکس ہوٹلس مز مے ذاتی کم تت یل بہ ساوس لڑکہ اخس کی تھم تنول کر یہ آو تنول کر پہ مے نش دپن تھی چھو نا پھلان مے دس اہن دپن بہ زان ہو تھی تو تھی زانو نا کی مے دس تعارف چھ ضروری ممکن چھکیک نا مے زانت یہ ضروری بہ زانت یا زانک مے اس بوڑ تعارف یہ ہو سماکم المسلمین اس کیا پان وج اس مسلمان یہ بوڑ تعارف کلمک تعارف کلمک رشتہ اس بوڑ رشتہ بہرحال امہ پتہ کرن مے ست کت کت کرن کرن چھ مے یہ لڑکہ ونان دپن مولی صاحب رات پہ حس چھس بہ پھاقے بہ حس چھس نا زمینس پہ تو نا آسمانس پہ مے دپس کیاز دپن مولی صاحب مہربانی کرت تو منشیات کے حوالہ وازن مز لوکن خبرداری دیو دپن بہ حس اس رات پنس اکس رشتہ دارس نش تہند حالات وچھم سٹھا خراب پتہ حس کورم معلوم تت گوم بستی والن نش معلوم خاندار چھ خاندارنی کرن نشک انجیکشن خاندارن چھ خاندارس کرن نشک انجیکشن دپن ونیک تام حس اس مے بوزمت
خاندار اِنوالو منشیاتس مز دوپن مگر یہ بوز مے گڈنک لٹ خاندارن تہ منشیاتس مز مبتلا خاندار تہ منشیاتس مز دوپن دوشوئی بز ون کیا کران شونگن بروہ چھو خاندار کران خاندارس انجیکشن خاندارن کران تھی وچھو حالات کیا سی مسلمانوں شراب چن گھ عام قیامت کیو نشانیوں مز کر یہ اخ نشانی بیان محمد الرسول اللہ